جاري ڪيل وڊيو بيان ۾ آل پاڪستان مسلم ليگ جي سربراهه پرويز مشرف چيو ته ڪراچي جي سياست ۾ سندس نالو هروڀرو ورتو پيو وڃي، هو پهريان به وضاحت ڪري چڪو آهي ته هو پاڻ کي علائقائي يا لساني سياست تائين محدود نٿو ڪري سگهي. هن چيو ته کيس ايم ڪيو ايم نه پر مهاجرن سان همدردي آهي ۽ پاڻ کي رڳو مهاجر برادري جو ليڊر نٿو سمجهي. هم ايم ڪيو ايم ڪي ساٿ جو هو رها هي وهان جو ڀي ايم ڪيو ايم خود اپني ساٿ ڪر رهي هي. اس لحاظ سي مين اس حوالي سي مين بولنا چاهتا هون ديکهين ميري سمپٿي ايم ڪيو ايم سي ڪوئي نهين هي مهاجرين ڪي ساٿ ضرور هي ليڪن يه ڀي ديک لينا چاهيي ڪي مين صرف مهاجرون ڪا ليڊر اپني آپ ڪو نهين سمجهتا هون مين پاڪستان ڪا سوچ رکتا هون. سندس چوڻ هو ته پاڪ سرزمين پارٽي کيس سربراهي جي آڇ ناهي ڪئي ۽ هو ائين ڪري به نٿو سگهي. پي ايس پي هي اس ڪو مين ٽيڪ اوور ڪر لون يه ڀي بهت احمقانه بات هي ڪه مين پي ايس پي اور نا يه دونون مجهي بلا رهي هين انوائيٽ ڪر رهي هين نا مين ني يه سوچ ڪڀي رکي هي ڪه مين ان ڪا انچارج بن جائون. پرويز مشرف چيو ته هن ٽيويهن پارٽين سان گڏجي اتحاد جوڙيو آهي، وڌيڪ ماڻهن کي به گڏائي هڪ ٽين سياسي طاقت ٺاهي سگهجي ٿي. هن چيو ته M Q M ۽ P S P جو اتحاد غير فطري هو پر مهاجرن لاء فائديمند هو. سندس چوڻ هو ته M Q M ۽ P S P گڏ ٿي نئين نالي سان سندن اتحاد ۾ شامل ٿين ها ته پير پاڳاري سميت ٻين طاقتن کي به گڏائي پيپلز پارٽي کي شڪست ڏئي سگهجي پئي. مين چاهتا هون ڪه پاڪستان ڀر ڪي ايڪ پوليٽيڪل فورس بني اس مين تمام مسلم ليگ ڪي ڌڙي هون پنجاب ڪي فرنٽيئر بلوچستان ڪي اس مين تمام قومين جو ڪراچي مين بيٺي هين وو ايڪ هيڊ ڪي نيچي هو جائين وو ڀي اس مين شامل هو جائين. اور سندھ کا جو رورل ايريا هي ديهي علاقي اس ڪي اندر سي ڀي هم پير پگاڙا جيسي لوگون ڪو يا خاصخيلي جيسي لوگون ڪو لين اور ايم N As M P As ڪي ساٿ ايڪ نئي فورس بنائين جو ايم ڪيو ايم ڪو ڇوڙ ڪر جو نئي هم انٽيٽي بنا رهي هين ڪراچي مين وو ڪٺي هو جائين تو سندھ مين پيپلز پارٽي ڪو ڊفيٽ ڪرين پنجاب مين پي ايم ايل اين ڪو ڊفيٽ ڪرين. اڳوڻي صدر چيو ته پنجاب ۾ پيپلز پارٽي ۽ نون ليگ جي فارورڊ بلاڪن کي پاڻ سان ملائي سگهجي ٿو. هن چيو ته سندس سوچ قومي سطح جي آهي، هو پاڻ کي رڳو مهاجرن جو ليڊر نٿو سمجهي. پنجاب ڀر ۾ هم جتني ڀي ڌڙي هين مسلم ليگ ڪي يا دوسري پارٽيز ڪي ان ڪو اڪٺا ڪيا جائي اور اس ڪي اندر پي ايم ايل اين ڪي يا پيپلز پارٽي ڪي جو فارورڊ بلاڪ بناني ڪو چل رهي هين وو ڀي اس ۾ شامل هو جائين اور ايڪ بڙا پوليٽيڪل ريئلٽي جو تيسرا پوليٽيڪل فورس مين ڪهتا هون وو بن جائي.